آزمانکو کن عید مراد بات راہو عید دے شپیں دلگوشی مود راپ کو تینا رشان خط کا شتیں اور جانے وششتیں نوکیں گو دستری کو تو پیر کو تینا سر رستیں چم سرمک کو تینا سادی پنکاہ بستیں اور تدرت کی وطی پاؤ دیا گا چھے کم و پیسر اسٹیٹ سے بداتیں عید مراد بات راہو।